السلام علیکم گائز، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں ایں ٹائم آئے کھڑے ہیں جناب والا ایک بڑے ہی شاندار ہوٹل دے، جیندے مطلب آکھ سڳدے وے پئی بڑا وائرل تھیا پئے، کیونکہ کافی زیادہ ایں ہوٹل دے اساں تعریفاں سݨن تے واقعی اے تعریف دے قابل ہے یا کیا نہیں، او میں تہاکوں چیک کر کے تھوڑی دیر بعد ݙسیساں۔ فی الحال میں آرڈر تاں کر گھدے انہاں کوں، جیڑھی شے انہاں دی مشہور ہے اساں اوہی آرڈر کیتی ہے۔ انہاں دی مشہور ہے بیف کڑاہی، تے بیف کڑاہی اساں آرڈر کر چکے ہیں۔ تے اوندے علاوہ اتھوں دا پورا ماحول تہاکوں ݙکھینے ہیں۔ تھوڑا جیہاں اڳاں ویسوں جتھاں انہاں دا کچن ٹائپ ہے یا مطلب آکھ سڳدے وے جتھاں کھانے تیار کریندن، تھوڑا جیہاں اتھوں دا ماحول، تھوڑا جیہاں جیڑھا ہے بھئی سڄݨاں دے ڈیرے دا مطلب روڈ دی لوکیشن، او وی تہاکوں ݙکھینے ہیں۔ تے جتھاں میں ٻیٹھا تھیا اتھوں دا وی پورا ماحول، او وی ݙکھینے ہیں تہاکوں۔ او ویور، اتھاں ایک بڑی شاندار پلیٹ ساݙے کوں انہاں نے آ کے رکھی ہے سلاد دی، بڑی ہی خوبصورت۔ تے اے رائتہ انہاں دا، اوندے علاوہ اے سوپ تے خالی کڑاہی تیار کریندے پن، او تہاکوں ݙکھینے جیویں آ ونڄے۔ کڑاہی دا ماحول وی ݙکھینے، نال ٹیسٹ کر کے وی ݙسیسوں۔ تے جتھاں تک میرا خیال ہے بھئی شاید کڑاہی وی ساݙی تیار تھیوݨ والی ہے یا تھی چکی ہے، گھدی آندن۔ تے جیڑھی سب توں اہم ڳالھ، جاوید نے تے مختیار نے ساکوں ݙیوݨی پارٹی ݙوہاں رل کے۔ تے بڑے ݙینہاں توں ساکوں گیڑے چ رکھے انہاں نے، اڄ ݙینے ہیں، کل ݙینے ہیں، اڄ ݙینے ہیں، کل ݙینے ہیں۔ ایویں کریندے کریندے پوری گرمی ختم تھی ڳئی، ہݨ سردی دا سیزن آ چکے۔ ہݨ مزید ٹائم شارٹ تھیندا ویندے، ایں کول پہلے کہ میری کڑاہی مطلب لڳے، سون حلوے دے ݙینہوار آون، اوں کول پہلے پہلے ہی اساں ٹائم کڈھے۔ تے اڳاں جیوں جیوں ٹائم ساݙے کول شارٹ تھیندا ویندے، کیونکہ تہاکوں پتہ ہی ہے ہݨ ݙینہہ کافی چھوٹے تھی ڳئن۔ تے ایندے نال ہی جیڑھا ہے بہرحال اساں کڑاہی شروع نہیں کیتی۔ پہلے سون حلوہ برفی لیسوں، ول مزید ساݙے کول شارٹنگ تھی ویسی، کیونکہ جݙاں اساں کڑاہی لاؤں او 5 توں 6 گھنٹے گھن ویندی ہے۔ تے اوندے دوران ساکوں ڈپٹی لمبی چوڑی کرݨی پے ویندی ہے، سمجھو آکھ سڳدے وے چلہ کٹݨا پے ویندے۔ تے مزید تساں اتھاں دا ماحول ݙیکھو۔ ویور، اے ہیوے اتھاں دا ماحول۔ اے ݙیکھو، اے انہاں دے پینافلیکس جیہے بݨے کھڑن ترے چار۔ تھوڑا جیہا تہاکوں زوم کر کے ݙکھیسوں۔ تھوڑا جیہا انہاں دا جیڑھا مطلب ٻہݨ دا نظام ہے، او۔ اے ݙیکھو، آپ ڄاݨدے انہاں نے بڑی ہی خوبصورت لوکیشن بݨائی ہے تے بڑا ہی اچھا نظام ہے اتھاں کے۔ سامݨے او جتھاں کہ تہاکوں شیشہ جیہاں نظر آندا پئے، بندہ ٻیٹھے تھیا، او جناب والا انہاں دا مطلب کوئی مینجمنٹ والا سسٹم ہے، مطلب او اتھاں کر کیش وغیرہ یا بل وغیرہ اتھاں ہی کر ݙیوݨا پوندے۔ تے پرچی والا سسٹم ہے، پہلے پرچی کٹاوݨی پوندی ہے۔ تے اے سارے مطلب نظارے تساں ݙیکھ گھدے ہوسن۔ مزید تھوڑا جیہاں اڳاں وی ڄلدے ہیں، تہاکوں ٻاہر دا ماحول وی ݙکھینے ہیں۔ او ویور، اے میرا ٹرائی پوڈ پیا تھیا، جیڑھا میں حالی استعمال نہیں کیتا۔ تے اتھاں کر اے انہاں دا کوئی سپیشلی جیڑھا ہے بھئی فیملی ہال آکھ سڳدے وے۔ اے ݙیکھو، اور سامݨے تہاکوں چولہا وغیرہ نظر آندا پئے، او ایویں سمجھو انہاں دا کچن ٹائپ ہے، او وی ݙکھینے تہاکوں۔ اے ݙیکھو، اے سارا اتھوں دا ماحول۔ او ویور، اے سارا کچن دا ماحول۔ کچن والے کو۔ بھائی جان، چوکھی دیر ہے سارے آرڈر کوں؟ یار، بیف کڑاہی تاں بھائی آ ڳیا ہوسی۔ صحیح۔ آؤ ویور، اے انہاں بھائی ہوراں دا کچن ہے۔ تے سڄݨاں دا ڈیرہ۔ اے ݙیکھو۔ بھائی جان، کباب کتنے دا ہوندا ہے؟ بھائی جان، 100 روپے دا۔ 100 روپے دا؟ 110 گرام دا کباب۔ صحیح، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے ٹکا وغیرہ سامݨے بیٹھ ڳیا۔ اے کتنے دا ہوندا ہے؟ 100 روپے دا۔ 100 روپے۔ او بھائی واہ۔ بورڈ دی تھوڑی لوکیشن جیڑھی نا۔ جی، جی، بورڈ میں ݙکھا ݙتا تہاݙا۔ تے او اندروں آ کے گھنو، تہاݙی مرضی، ٻاہروں گھنو، تہاݙی مرضی۔ اچھا، اے دفتر ہے، پرچی وغیرہ سسٹم؟ ہاں، اے۔ صحیح۔ نیا کھل۔ صحیح، صحیح، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آؤ ویور، اے نائک ٻیٹھن تے ایں ہوٹل دے، اے ݙیکھو، اے پرچی والا سسٹم ہے تاں تے۔ اے جناب والا انہاں دا کوئی آفس ٹائپ آکھ سڳدے وے یا دفتر آکھ سڳدے وے یا جو وی سمجھو۔ مزید کھاݨا آ ونڄے، ٹیسٹ کرینے، ݙیہدے ہیں کیا ماحول ہے سارا۔ تے مزید ول تہاکوں ݙکھینے ہیں، ݙسینے ہیں، پوری ڈیٹیل ݙینے ہیں، کھاݨے دا کیا ٹیسٹ ہے، کیا حساب ہے، پورا ماحول تہاکوں ݙینے ہیں اتھاں۔ گائز، اے ݙیکھو، اے بیف بݨے کھڑے، مطلب منجھ۔ تے اے ٻیٹھن ابو بکر صاحب، بھائی جان، اے کیا ناں ہے انہاں دا؟ ابو بکر صاحب۔ ابو بکر صاحب۔ محمد اکبر۔ صحیح، صحیح۔ انہاں والد صاحب ہن۔ صحیح۔ اے ویور ݙیکھو، اے جوان لڳے تے کھڑن۔ بھائی جان دیکھنا، یہ بھی آنا چاہیے اس کے اندر، دفتر، کچن اور یہ والا ہال، VIP۔ جی، جی، مکمل ہے۔ ماچا سائیڈ وہ اندر برآمدہ سارا۔ مکمل ہے، جیسے سامنے والے بورڈ وغیرہ۔ صحیح۔ اے ویور ݙیکھو، اے جیویں مطلب شام تھیوݨ والی ہے۔ جی، جی۔ تے اے انہاں دا مکمل بورڈ، زوم کر کے ݙکھانا تہاکوں۔ اے اتھاں پھر کاراں تے بائیک وغیرہ دا رش لڳݨا ہݨ شروع تھی چکے۔ اے ݙیکھو، جیویں کہ تساں ݙیہدے پئے وے۔ تے اے ݙیکھو، اے نال روڈ دا ماحول۔ تے سامݨے جیڑھی تہاکوں بلڈنگ نظر آندی پئی، او مسٹر بابا، اوندا ریویو میں تہاکوں ݙتا ہی آئی ہے کوئی ویڈیو وچ۔ اے ݙیکھو، انہاں نے فون نمبر ݙتا ہے اپݨا ہوم ڈلیوری واسطے۔ اگر کوئی نیڑے تیڑے دا ہووے تاں اے ہوم ڈلیوری وی مطلب اے ݙے ݙیندن۔ اے ݙیکھو، بے حد خوبصورت تے شاندار جیہاں بورڈ لڳیا کھڑے۔ ذرا ٻولو، کیڑھا چینل ہے؟ ٹوئسٹ شاید۔ اے ݙیکھو۔ ݙیکھو، پکڑو ذرا۔ اے ذرا میں ماحول ݙکھائی، میں ساتھ مار دینا۔ ویور تساں ݙیہدے پئے وے۔ اے وے اتھوں دا سارا ماحول، اے جتنی انہاں دی تعریف کیتی ہے یا اساں سݨی ہے، او ساری تہاکوں مطلب اساں پہلے ٹیسٹ کریسوں، ول ݙیسوں۔ تے واقعی تعریف دے قابل ہے یا کیا نہیں۔ تے اے ݙیکھو، اتھوں دا پورا ماحول جیڑھا روڈ تے، چھوٹی نہر والی لوکیشن دے بالکل نال ہی ہے۔ امید ہے تہاکوں پسند آئی ہوسی۔ اے ݙیکھو، اے ویور اتھاں تے آپ جانور ذبح کریندے تے فریش اتھاں تے بیف تے مٹن وغیرہ تے چکن وغیرہ، مطلب سارا انہاں نے آپ ہی انتظام رکھیا ہے، جیویں تے تساں ݙیکھ گھدے۔ جی وت تساں ݙیکھ سڳدے وے، ہݨ میرے خیال ہے کہ 15-20 منٹ تھی ڳئے تے آرڈر ساݙا حالی وی کائنی پہنچا۔ او چیزاں پین تھیاں حالی۔ تے او اذاناں وی جیڑھا ہے ݙتی ڳیاں پین۔ تے ریکویسٹ کرینے ہیں کہ دوبارہ گھن آؤ ذرا، مطلب جلدی گھن آؤ۔ تے تاکہ ساکوں دیر تھیندی ہے، اساں دکان کوئی اوپن کرنا ہے۔ شکیل صاحب ہوری آوݨ والے ہوسن۔ تے خیر، میں پتہ کرینا، مزید تہاکوں ݙکھینے اڳاں دا ماحول۔ جی وت تساں ݙیکھ سڳدے ہو، سارا آرڈر آ چکے۔ بیف کڑھائی ماشاءاللہ کافی ٹیسٹی ہے، جتنی تعریف کیتی ڳئی ہے ایندی، اے اوں کول زیادہ ٹیسٹی ہے۔ تے انہاں دا سلاد جیڑھا ہے بھئی، او وی کافی شاندار ہے ماشاءاللہ، تے ہر قسم دا ہے۔ گائز، تساں ݙیکھ سڳدے وے، اندھیرا فل تھی ڳئے۔ ساݙے نال مختیار صاحب ہوری وی آ ڳئے تے انہاں نے رل کے جیڑھا ہے بھئی اساں ختم کیتے۔ اے ݙیکھو، بڑا ہی شاندار ٹیسٹ ہے تے بڑا ہی اچھا، مطلب انہاں نے کاریگر رکھیا ہے، جیندی وجہ توں اچھا ٹیسٹ ہے کڑھائی دا۔ تے کھاݨا وی آئی پی بالکل فل تھی ڳیا۔ ایں واسطے اے سیون اپ منگوائی سے تاکہ مطلب تھوڑا جیہا مطلب ہاضمہ وغیرہ چ ہیلپ کراوے سیون اپ۔ تے ݙیکھ سڳدے وے اندھارا ہی تھی ڳیا۔ ہݨ ساکوں بھڄݨا ہی پوسی فٹافٹ دکان ݙے۔ مزید دکان تے ڄل کے اللہ حافظ کریسوں۔ تے اتھوں دا جیڑھا ہے تہاکوں پورا پروٹوکول ݙکھیسوں دکان دا۔ مزید مختیار صاحب ہوراں نال شاید گپ شپ لاؤں۔ تے چاہ پیسوں؟ کیا وجہ؟ بوتل توں چا کے آ ڳئے، بوتل توں چا کے آ ڳئے اتھے دکان تے۔ اچھا، اچھا۔ تے ویور اساں، ویسے تاں ساݙی تمنا کائے نہیں، مگر اے ہے بھئی دکان تے ونڄ کے او عادت والی ڳالھ ہے۔ تے عادت ہی تاں پوری کرݨی ہے نا اساں چائے والی۔ تے دکان تے پہنچسوں، اتھاں کر چائے پیسوں، اتھاں ہی کر تہاکوں اللہ حافظ کریسوں، ویڈیو دا اینڈ کریسوں۔ تے چلو، اساں بوتل پینے ہیں، اس دے بعد جلدے ہیں اتھوں۔ 100 روپے کا دودھ۔ جی۔ اور؟ بس۔ رس؟ یار، اس میں چلے گا؟ ہیلو؟ اے 70 والا ہے بھائی۔ یہ، ہاں، یہ پیالہ نہیں کیا ہے؟ ہاں، کیا ہے؟ کوئی پلیت ہے؟ گائز، جیویں تساں ݙیہدے پئے وے، اساں دکان تے آ چکے ہیں۔ اے ݙیکھو، تے فل کھاݨا کھاوݨ دے بعد تے تھوڑی جہی سستی اتنی پئی آئی، ایں واسطے مختیار صاحب کوں اساں لا ݙتے ایݙے۔ اے ݙیکھو، تے جوان گرم گرم چاہ بݨیندا پئے، فل گرم۔ تے اڄ تاں فل گرم چاہ پیویچے تے ول پتہ نہیں کوئی سستی دور تھیوے تاں تھیوے، میرے کوں نہیں لڳدا ایویں تھیسی۔ تے خیر، ٻاہروں ساݙے کول کوئی تماش بین وی آئے کھڑن۔ اور ݙیکھو، لوسی قسم دا انسان ہے او، تے کوئی اچھا انسان نہ سمجھائے۔ تے خیر، ہݨ ساکوں اجازت ݙیݨی چاہیدی ہے، کیونکہ سسٹم میرا حالی بند پئے، ویڈیو کوں وی ایڈٹ کرݨا ہے، چاہ دی چسکی لاوݨی ہے۔ تے باقی کھیر والے تہاݙے سامݨے آئے کھڑن، انہاں کوں ٹورݨا ہے۔ تے اڄ واسطے اتنا ہی، انشاءاللہ کل دی نویں تے تازی ویڈیو وچ ملسوں تہاکوں۔ اللہ حافظ۔